الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم. هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون. صدق الله العظيم. شمئے دیما قرآن مجید ءِ دو آیت تلاوت کنگ بو۔ تو اے آیاتانی تعلق گوں زکات ءَ ایں۔ چونکہ رمضان مبارک ءِ ماہ ایں، تو رمضان ءِ ماہ ءَ اکثر مسلمان زکات کش اَنت۔ تو ہمے واسطہ زکات ءِ اہمیت و فضیلت و آئی ءِ احکام و مسائل مختصراً بیان کنگ بنت تاکہ یاد دہانی بہ بی۔ تو اے آیتانی توکا زکات نہ دیگ ءِ بارہ ءَ وعیدانی بیان انت، یعنی آئی ءِ سزا، آ مردم کہ زکات نہ دیاں تو آہانی سزا۔ کہ اللہ تعالیٰ فرمانی، والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبیل اللہ، ہما مردم کہ آ سور و چاندی جمع کنن و اللہ تعالیٰ راہ ءَ خرچ نہ کننت، تو آہاں یک دردناکیں عذابے ءِ خبر ءَ بدے۔ بشرهم بعذاب الیم۔ و آ سزا چطور دیگ بی؟ یوم یحمی علیها فی نار جہنم، کہ ہمے سور و چاندی جہنم ءِ آس ءِ توکا گرم کنگ بنت۔ فتکوی بها جباههم وجنوبهم وظهورهم، کہ آہانی پیشانیگ، بغل و آہانی پشت داغ دیگ بنت۔ و فرشتہ گوشاں، هذا ما کنزتم لانفسکم، اے ہما مال انت کہ شما وتی واسطہ ذخیرہ کتا، جمع کتا۔ فذوقوا ما کنتم تکنزون، نوں وتی ہمے جمع کتگیں مال ءِ مزہ بچشیں۔ دنیا ءِ توکا شما جمع کتا، یکجاہ کتا و زکات نہ کشتگا، مرچی نوں ایشی ءِ مزہ شما بچشیں۔ ہمرا اللہ تعالیٰ فرمانے، ویل لکل ہمزۃ لمزہ، یعنی ہلاکت و بربادی ہر ہما مردمے واسطہ کہ آ عیب کشی، شگان جن۔ الذی جمع مالا وعددہ، کہ آ مال جمع کن، حساب کن تو اے کن۔ الذی جمع مالا وعددہ، مال جمع کن، حساب کن تو ایر کن۔ کہ مرچی من چنچو منافع بوتا، مرچی چنچو فائدہ بوتا، حساب کن، اے کنتے۔ یحسب ان مالہ اخلدہ، آ ہمے گمان کن کہ اے مال آئیا ہمیشگی دنت، یعنی ہمیشہ واسطہ آئیا مال آئی کرا است بیت و آ نمیری، آ دنیا چی نروتیں و مال فنا نبی، مال زکات نہ کشی۔ حساب کن تو اے کن، و یحسب ان مالہ اخلدہ، کلا لینبذن فی الحطمہ، ہرگز نہ، بلکہ اے مردم حطمہ ءِ توکا دور دیگ بو۔ وما ادراک ما الحطمہ، شمارا چی معلوم کہ حطمہ چیا گوشن؟ نار اللہ الموقدہ، اللہ تبارک و تعالیٰ روک کتگیں آس ایں۔ التی تطلع علی الافئدہ، آ ہما آس ایں کہ دلانی توکا پتریت۔ دنیاوی آسے نہ انت کہ آس آپ ءِ ذریعہ، آک ءِ ذریعہ، فائر بریگیڈ ءِ ذریعہ تو توسے ختم کنے۔ و یا دنیاوی آسے کہ آ ترا کمو تئی پوستا سوچی تو تو مرے ختم بے، رندا صحیح نہ ئے، بلکہ اے آس تئی تطلع علی الافئدہ، دلانی توکا پتری، جسم ءِ توکا پتریت، بلے تو انگا زندگ ئے، است ئے۔ موت نیت انت کہ تو پدا ایشی دردا محسوس مکنے۔ التی تطلع علی الافئدہ، کہ آ دلانی توکا پتری۔ تو اے وڑیں خطرناکیں سزا ہما مردمانی واسطہ کہ آ مال جمع کناں، حساب کناں تو اے کناں تو آہانی زکاتاں نہ کشاں۔ تو زکات نہ کشگ ءِ اے آخرت ءِ دردناکیں عذاب و سزا استن۔ نو سوال پیدا بی کہ اللہ تبارک و تعالی زکات نہ دیگ ءِ سرا انچو عذاب شدید بیان کنگا ایں، سخت ترین عذاب چے واسطہ؟ کہ ما بچاریں کہ مال کیا داتا، مال دیوک کئیں ترا، تو دنیا اتکگے، ترا یک کلدارے گون نہ بوتا، ترا یک پشکے ہم گورا نہ بوتا، جسم سرا گدی ٹکرے ہم نہ بوتا، تے مال ترا کیا داتا؟ مال چہ کجا چی اتکا؟ تو اگاں زمینداری کنے، زراعت کنے یا بیع و شراء و تجارت کنے یا ملازمت و نوکری کنے، بلے مال دیوک کئیں؟ مال چہ کجا چی پیدا کن؟ مال دیوک اللہ تبارک و تعالی ذات ایں۔ اے دنیا ءِ ذریعہ تو استعمال کتگ انت، یکے ملازمت کن، یکے تجارت کن، یکے زمینداری کن، بلے اصل مال دیوک اللہ تعالی ذات ایں کہ اللہ تعالی ترا توفیق داتا، ترا صحت داتا، تندرستی داتا، دست و پاد و چم و گوش سلامت کتگ انت، ترا موقع داتا۔ نوں کہ اسے تو اے چیز کمائینتگ انت۔ اللہ تعالی اگاں بلوٹی تو جاگہ سرت نہ کنے۔ تو مال دیوک اللہ تعالی ذات ایں، اللہ تعالی ترا دیگا ایں۔ تو دکانی پچ کنے نندے، من ملائیں کمالے کتا کہ دکانی کشتا، دکان پک کتا نشتگاں، من وتی صلاحیت ذریعہ، وتی ذہانت، ہوشیاری ذریعہ دولت کمائینتا۔ تئی مال صرف دکان پچ کنگ و نندگ ایں، آ گراکانی راہ دیوک اللہ تعالی ذات ایں۔ اللہ تعالی ہمے وڑا یکے دومی کے ذریعہ رزق روزیک دنت۔ تئی دلا داتگ تو دکانی پچ کن و گراکاں اللہ تعالی راہ دنت۔ اللہ دلا دنت کہ برو مرچی پلانی دکان پلان چیز بزور۔ گراکانی راہ دیوک اللہ تعالی ایں کہ ترا اگاں رزق تئی قسمتا کتگی، آ گراک لازم تئی کرا کیت ایں۔ چاہے چونیں حالات بہ بنت۔ بلائیں بلائیں مارکیٹ ایں توکا تو برو، یکیں چیزے دکاناں، گدے دکانیں، چپلے دکانیں، دگہ چیزے گیں، بلے درستاں اللہ تعالی رزق دیگا ایں۔ بلے مارکیٹ توکا ہمائی دکان کہ اول نمبر آ، مردم ہمائی کر چیز بزرتینے، دیم ہم شتینے۔ بلے گراک کہ ہستیاں تراں، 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 ہما دکان روچیں کہ اللہ تعالی آئی قسمت لکھتا۔ گراک راہ دیوک اللہ تعالی ذات ایں۔ اللہ اگر راہ مدن، یکے تئی دکان نیت ایں۔ تقسیم کار اللہ تبارک و تعالی کہ دنیا توکا مختلف کار تقسیم کتگاں تاکہ انسانانی ضرورت یکے دومی کے ذریعہ چی پورا بہ بنت۔ دنیا توکا ہچ چوشیں ملکے نیست ایں کہ آودا چوشیں کانفرنسے بلوٹائینیت، وتی ملک ءِ تمام مردمانی سرا کاراں بار بکن کہ ہچو مردم چپل بہا بکن، ہچو مردم گد بہا بکن، ہچو مردم سبزی دکان بکشی، ہچو مردم فروٹ دکان بکشی، ہچو مردم اے کارا بکن، ہچو مردم آ کارا بکن، تاکہ ہچ ضرورت پش مکپی، درستیں ضرورت پورا ببن۔ ترقی یافتہ ملکاں توکا ہم ہچ جاگہ اے وڑیں کانفرنس اور تنظیم نیست ایں کہ آ کاراں تقسیم بکن۔ اے کار درست اللہ تبارک و تعالی وت تقسیم کنگا ایں۔ یکے دلا دن کہ تو برو گد بہا بکن، یکے دلا دن تو برو سبزی بہا بکن، یکے دلا دن تو برو پرچون دکانی پچ بکن۔ ہر یکے دلا دن یک کارے و آ مردم را ہما کارا شروع کن۔ و درستیں ضرورت پورا بوگا نا، تمامی ضروریات ہمے طریقہ پورا بوگا نا۔ تو اے سسٹم اللہ تعالی وت چلائینگا ایں۔ لہذا اگاں تئی دکانی کشا یک مردمے دکانی پچ کن، ایشی واسطہ پریشان مبو کہ منی دکان نوں بند بی، منی رزق روزی کے دروازگ نوں بند بی، بلکہ اللہ تعالی انچو کہ ترا دیگا ایں، آئی ہم داں۔ تئی قسمت آ کہ لکھتا آ ضرور ترا رسی، آ دومگی ہچ وڑا برت نہ کن۔ تو رزق روزیک دیوک اللہ تعالی ذات انت۔ تو اگر زمینداری کنے، کشت و کشاری کنے، ہم تو یک محدودی مختصریں کارے کنے، باقی آ پیداوار پیدا کنگ اللہ تعالی دستائیں۔ تو اللہ تعالی بنائینتگیں زمین نا ہموار کنے، ٹریکٹر کنے، آ کو کدی دیے، پدا اللہ تعالی داتگیں آپا چی تو آئی آپ دیے۔ و آئی چہ ہما تو تومے ریچے اللہ تعالی پیدا کتگیں توماں، آ ریچے پدا اللہ دیما کہ ہستیں آئی رودینگ و آئی مزن کنگ و آئی بر پک کنگ آ تئی دستا نہیں۔ اگاں اللہ تعالی بلوٹے ہمے توم جند نہ رودی۔ یک نازرکیں تجی ما تومے کہ است چنچو آکاں، آکاں لیٹینی در کیتیں۔ اگاں تو کموکے دست سر چوشی بکنے ختم بی، انچو نازرکیں۔ بلے انچو آک چست کن، آگو دور دن، در کیتیں، گرمیں سردیں موسم برداشت کن۔ پدا کہ استیں آ یک درچکی جوڑ بی۔ آئی سرا بر کیت انت۔ اے درستاں کے کنگے؟ اللہ تعالی ذات کنگے۔ آ تو چدو دیم کہ تئی کار نہیں۔ تو گوشے کہ منی کمال ہے کہ من انچو پیداوار کشتا۔ أأنتم أنشأتم الشجرة أم نحن المنشئون۔ اللہ تعالی گوشے کہ اے درچک زمین نے تو پیدا کتگا، اگاں منا اشانی خالق و پیدا کنو۔ وفي الأرض قطع متجاورات، و زمین نے کہ ایسی مختلف خطاں نزدیک نزدیکا ہم، وجنات من أعناب وزرع ونخيل صنوان وغير صنوان، یعنی زمین نے مختلف خطہ قریب قریب انت، تو آہانی توکا مختلف باغاتاں، انگورے، کشاراں، ڈگاراں، و مچاں، انچیں مچاں کہ آ سنگلیں مچاں، انچیں مچاں کہ آ جملاں، يسقى بماء واحد، اے درو کہ استیں، یک آپیا آپ دیگ بنت۔ نفضل بعضها فوق بعض في الأكل، پدا کہ استیں ما اشان فضیلت دیں یکے دومی کے سرا، ورگ توکا، طعم و ذائقہ توکا، کہ آپ ہم یکین، زمین یکین، بلے مختلف قسم فروٹ، میوہ، سبزی، غلہ پیداک بوگانی۔ اشاں کے پیداک کنگا ہیں؟ آپ خاصیت بوتینی وا درو یکی قسم چیز پیداک بوتینا۔ يسقى بماء واحد، یکی ما آپ ہیں۔ بلے وھدے کہ یکیں زمین ءَ، یکیں آپ ءَ، یکیں موسم ءَ مختلف چیز پیداک بوگا انت، تو بزاں کہ اشاں یک ذاتے پیداک کنگا انت، تئی کمال نہ انت۔ مرچی ما گوشیں کہ ما مزنیں کمالے کتا، دولت کمائیتا، تو دولت ءَ تو یک محدودی مختصریں کارے کنے، باقی دولت دیوک اللہ تعالی ذات انت۔ ہمیں واسطہ للہ ملک السماوات وما فی الارض، زمین و آسمان توکا ہرچی ہست، درو اللہ تبارک و تعالی ملکیت انت۔ تئی کرا مرچی ہرچی ہست، اے درو اللہ تعالی ملکیت، یعنی حقیقی خالق و مالک اللہ تبارک و تعالی ذات انت، تو نہ۔ یہ اللہ تعالی احسان و کرم ہے کہ اللہ تعالی ترا عارضی ملکیت داتا۔ اولم یروا انا خلقنا لهم مما عملت ایدینا انعاما فهم لها مالکون۔ اے مردم نگندہ کہ ہما چیز کہ ما وتی دستاں چہ پیدا کتگاں و ما شمارا اشانی پدا عارضی مالک جوڑ کتا، عارضی ملکیتی اللہ گوشی من شمارا داتا۔ اے مال و مویشی وغیرہ، اش تمام چیزانی مالک منا، و مرچی من شمارا داتگاں کہ عارضی ملکیتی داتا کہ دنیا توکا جب تک شما زندگے اشاں چہ فائدہ چست بکنے۔ واقعی کہ مالک من آں۔ نو وھدے کہ تئی دولت ءِ، تئی مال ءِ حقیقی مالک اللہ تبارک و تعالی ذات انت، گڑا اللہ تعالی ہرچ حکمے دا، ہما حکمانی مطابق ترا وتی مال استعمال کنگی و خرچ کنگی۔ تو وھدے کہ اللہ تعالی حکمانی مطابق اے مال ءَ کمائینے و اللہ حکمانی مطابق خرچ کنے، اے زکات ءَ کشے، باقی آدگہ مال تئی واسطہ پاک و صاف بی۔ اگاں تو زکات نہ کشے، اے مال تئی واسطہ جہنم ءِ اشکر جوڑ باں۔ پدا گوشگ آ، فتکوی بها جباہہم و جنوبہم، پدا ہمیشی ذریعہ شمے پیشانی کو بغل و پشت داغ دیگ۔ هذا ما کنزتم لانفسکم فذوقوا ما کنتم تکنزون۔ گڑا کہ ہستی ہمیں مال تئی واسطہ جہنم ءِ آس اور اشکر جوڑ باں۔ وھدے کہ حقیقی مالک اللہ تبارک و تعالی ذات انت و اللہ تعالی ترا حکم دیگانی و انگا کہ ہستیں تو اللہ تعالی حکماں نہ منے کہ 2.5 فیصد یعنی 40 توکا یکے بدے، نو اللہ تعالی کہ حقیقی مالک ہیں کہ آئی بگوشتینے کہ 40 توکا یکے تو بزور، باقی درستاں 39 کہ ہستاں منی راہ خرچ بکن۔ اللہ تعالی حق کہ مال حقیقی مالک اللہ جند انت۔ بلے اللہ گوشی نا، ترا دنیا توکا ضرورت انت، حاجت انت، لہذا 40 توکا صرف یکے منا بدے و آدگہ 39 کہ ہستاں تو بزور۔ انگا کہ ہست یک مسلمانے ہوش مکنت، وتی مال یکے نہ، 40 توکا یکے ہم مدنت اللہ راہ، گڑا اشی واسطہ ظاہر ہمیں عذاب بی کہ وبشرهم بعذاب الیم، کہ ہاں دردناکیں عذابے خبرا بدے۔ یوم یحمی علیہا فی نار جہنم، کہ ہمے مال پدا جہنم آسا گرم کنگ بی، فتکوی بہا جباہہم و جنوبہم و ظہورہم، کہ آہانی پیشانی، بغل و پشت داغ دیگ بنت۔ انچو احسان اللہ تعالی ترا سرا کتا، انچو مال ترا داتگی، پدا مال تو گوشی صرف یکی چلے توکا بدے، انگا مدے، انگا کہ مدنتی، ظاہر آئی واسطہ سخت ترین عذاب بی۔ نو مال کہ ہستیں اللہ تعالی ترا داتا و زکات تئی سرا اللہ تعالی فرض کتا کہ ترا دیگی انت۔ نو مردم کہ ہستیں زکات دن، ہمے نیتا بدنتی کہ اللہ تعالی حکم انت۔ اللہ رضا و خوشنودی واسطہ نیت ہمے بی کہ اللہ تعالی حکم انت۔ اللہ رضا اور خوشنودی واسطہ زکاتاں بکشیت۔ وھدے کہ مردم اللہ رضا واسطہ، اللہ حکم پیرویا زکات کشی، گڑا اللہ تعالی آئیا دنیاوی فوائد ہم دنت۔ زکات دنیاوی ہم بے شمار فوائد ہیں کہ اللہ تعالی آئیا دنتی، بلے مردم نیت اے مبی کہ ما زکات ہمے واسطہ دیں کہ اللہ تعالی منا دنیاوی فائدہ دنت، بلکہ نیت اللہ رضا و حکم پیروی بہ بی۔ وھدے اللہ رضا حکم پیروی تو دیے، تو آ تئی زکات ہم ادا بی، تو دنیاوی فائدہ ہم تر رسنگو۔ تو نیت اللہ حکم پیروی و اللہ رضا و خوشنودی بی، دنیاوی فائدہ مبن کہ ما زکات دے منی مال حفاظت بی، اگر نہ دیں تو منی مال ہلاک بی۔ تو ہرچ مردمے کہ زکات داں یا صدقات و خیرات کن، اللہ تعالی آئی مال توکا برکت مان کن۔ یمحق اللہ الربا و یربی الصدقات، کہ اللہ تعالی گوشی کہ ما سودا مٹائینیں اور صدقہ گیشتر کن۔ تو زکات کشے، صدقہ دیے، خیرات کنے، ایشی تی مالا اللہ تعالی گوشی ما گیشتر کن، تی مال توکا کمی نیتیں۔ و سود کہ ہستیں آئی مٹائینیں، سود تئی واسطہ نقصان ہے، تئی مال واسطہ، تئی جندے واسطہ۔ سود ظاہری طور تو گندے کہ منا گیشتر زر رسگا ہیں، بلے آئی نقصانات کہ ہستیں آ بے شمار انت کہ تئی مال تباہ و برباد بی۔ و صدقہ کہ ہستیں آئی تو ظاہرا گندگا مال کم بوگا ہیں، بلے مال کم نہ بی، اللہ تعالی تئی مال توکا برکت مان کن۔ اللہ وت گوشگا ہیں کہ من تئی مالا بڑھائینیں، گیشتر کن۔ و آ مردم کہ اللہ راہ خرچ کننت، زکات، صدقات و خیرات کشنت، و آنی بارہ فرشتہ روزانہ دعا کننت، اللہم اعط منفقا خلفا و اعط ممسکا تلفا۔ اے اللہ، آ مردم کہ تئی راہ خرچ کنگائیں، آئیا مزید بدے، آئیا گیشتر بدے۔ و آ مردم کہ دارگائیں، خرچ نہ کنگائیں، آئیا مالا نقصان بدے۔ ما نقصت صدقۃ من مال، اللہ نبی گوشگانیں کہ صدقہ مال توکا چی کمی نیاری، صدقہ ذریعہ چی مال کم نبیت، صدقہ ذریعہ چی مال گیشتر بی۔ اللہ نبی آؤ کہ مالانی حفاظت بکنے زکات ذریعہ چی، وتی بیمارانی علاج بکنے صدقہ ذریعہ چی، و تکلیف پریشانیاں دور بکنے دعا ذریعہ چی۔ تو زکات دیے تئی مال حفاظت بی، او تئی بیمار کہ است آہانی علاج بیت، اللہ تعالی ترا وتی اہل اولاد بیماریاں چی بچارینیت، حادثاں چی بچارینیت، تکلیف پریشانیاں چی بچارینیت۔ تو یہ درو صدقہ فائدہ انت کہ صدقہ ذریعہ چی اللہ تعالی بلا و آفتاناں دور کنت، بیماریاناں دور کنت۔ مرچی ما کہ ہستیں بیماریانی سرا چنچو زر خرچ کنیں، لکھانی زر ڈاکٹراں دینوکائیں، آ تکلیفی وتی جاگہ، پریشانی وتی جاگہ۔ بلے اگاں مردم صدقہ دیگا وتی معمول جوڑ بکن، اللہ تعالی وت آئی بیماریاں چی بچارینی تو آئی ڈاکٹرانی محتاج نہ کن۔ ما کہ 10 کلدار دیگ واسطہ تیار نہ، بلے لکھانی پیسہ پدا ویسے روتیں ڈاکٹرانی کرا و حادثانی توکا روتیں۔ زکات دیے اللہ تعالی تئی مال توکا برکت مان کن۔ ناشیں برکت ہمیشیں کہ مرچی اگر منی آمدنی 10,000 ہیں تو فوراً دگہ 5,000 پر بی بی، گڑا بزاں برکتی مان بو۔ برکت ہمے چیزا گوشن کہ کم مال تکے راستیں اے طرف فائدہ بدن، نقصان مبی۔ کم مال توکا تے گیشا چہ گیش فائدہ بی بی۔ مال ترا کم مال ترا گیشتر فائدہ بدن، نقصان مدن ترا۔ انو یک مردمے کہ اسے سودی کاروبار کن، لکھ کلدار سودی زوری تو کہتیں لوگا، یا دزی کن زوری تو کاری لوگا، یا رشوت زوری تو کاری لوگا، یا منشیات کاروبار کن، زوریت کارتی لوگا، کیتی لوگا پلان چک بیماریں، بارتی ڈاکٹرا، سجیں زر ڈاکٹر پچ گی بارتی۔ ایشی برکت مان نہیں۔ ہمیں زر ترا گون روگا، یک دوزی تر راہ دیما مانتر ری پلیتی زراں بار۔ یا تو حادثہ یہ شکار بے، تی گاڑی دے سائیکل سواری پروشی نقصان بی، چنچو زر ہمیں در روتے۔ یا سوچی آس لگی حادثہ بی روتے۔ یا ہمیں حرام زراں زورے کائے لوگا 2 کلو گوشت زو آو لوگا گراستاں وارتاں، یکے لاپ رابیں، یکے میدہ رابیں، یکے پلان چیز رابیں۔ ادھر بے برکتی ہیں۔ تو کہ مال حلال طریقہ کمائنے و زکات کشے و صدقہ دیے، اللہ تعالیٰ تی مال توکا برکت مان کن۔ ترا بے شمار تکلیفی، پریشانی، مصیبتاں چی بچارینیت و ہمیں کموکیں مال ترا کہ ہستیں گیش چہ گیش فائدہ دن۔ ایشی گوشاں برکت۔ نو زکات، زکات کجا مردم سر فرض ہیں؟ ہما مردم کہ آ صاحب نصاب بہ بی، یعنی ہمینچو مال کہ آئی سرا مال یک مقدار، اینچو مال کہ کرا بی تو آئی سرا زکات فرض بی۔ یعنی سہر بی، چاندی بی، مال تجارت بی یا نقدی و کیش، اشانی قیمت 52 تولہ چاندی قیمت برابر کیت انت، تو صاحب نصاب جوڑ بے، و تئی سرا زکات فرض بی۔ و پدا اشیں کہ فرضیت واسطہ حولان حول شرط ہیں، یعنی اے ہما روچا کہ تو صاحب نصاب بوتے، آ روچا چہ بغیر یک سالے تی مال سرا بگوزی، سال کہ پورا بو، ترا اے مالانی حساب و کتاب کنگی، تئی کرا چنچو مال ہستیں، چنچو سہراں، چنچو چاندیاں، چنچو کیش نقدی زر ہستیں، چنچو مال تجارت ہستیں، اے درست آئی ٹوٹل ترا کشگی۔ یعنی رمضان مبارک 1 تاریخا تو صاحب نصاب بوتے، تئی کرا 52 تولہ چاندی قیمت برابر مال آت، تو صاحب نصاب بوتے۔ دیمے سالا ہمے تاریخا، یعنی رمضان مبارک 1 تاریخا ترا حساب و کتاب کنگی کہ تئی کرا چنچو مال ہستیں۔ تو دومی سالا پدا ہمے تاریخا، رمضان 1 تاریخا چارگی تئی کرا چنچو مال ہستیں۔ اے درستانی ٹوٹلا بکن، ایشی ہمینچو قیمتے باں تو آہانی زکات ترا دیگی۔ سال گوزگ مطلب یہ نہیں کہ ہر ہر مال سرا سال بگوزی، درمیان ہرچی کیتیں روتیں آہانی حساب و کتاب نیستیں۔ اولی تاریخا بگر تا آخری تاریخا اے درمیان ہرچی کیت رو، سال درمیانا اشانی حساب و کتاب نیستیں۔ ترا سال آخر ہما تاریخ کہ تئی سال پورا بی، ہما تاریخ ترا حساب و کتاب کنگی، چنچو مال تئی کرا ہست، چنچو وام پہ ہو، اے چیزانی مارکیٹ ریٹ چین، ترا معلوم کنگی سورے ریٹ چین، پلاٹ و زمین ہست آنی ریٹ چین، مال تجارت ہست، درستانی ہما روچ ریٹ ترا جنگی۔ اے تاریخ یاد کنگ لازمی انت۔ تو بعض مردم کہ ہستیں آ شما زکات کشیں، سال پورا بو، رمضان ماہ نما زکات کشیں، یکے یک سال یا کہ ہستیں یکم رمضان زکات حساب کن، دومی سالا 10 رمضان حساب کن، سیمی سالا 15 رمضان حساب کن، چارمی سالا 20 رمضان حساب کن، دگہ سال یا 25 رمضان حساب کن۔ تو اے طریقہ نہیں۔ طریقہ ہمیشہ ہما تئی تاریخ ہیں، وتی ہما تاریخ ترا حساب کنگی۔ اشی توکا تئی زکات مال گڑبڑ باں۔ انو 1 تاریخ ات، یک سور یہ قیمت کہ ہستیں، تئی سال 1 تاریخ پورا بوگانے، رمضان مبارک 1 تاریخ، یکم رمضان تئی سال پورا بوگانے، و یکم تاریخ کہ ہستیں سورے قیمت 30,000 ہیں۔ و تو 1 تاریخ حساب کتاب نہ کنے، و 10 تاریخ حساب کنے، و 10 تاریخ کہ ہستیں اچانک سورے قیمت کا 25,000 بو۔ نون تو کہتے 25,000 زکات کشے، حالانکہ تئی سرا و 30,000 زکات فرض ہیں۔ تئی سرا 30,000 زکات فرض ہیں، تو 25 کشگئے، آ زکات تئی مال توکا پشکا۔ حدیث شریف کہتے ہیں کہ آ زکات مال اگر تئی مال توکا پش بکپی، آ تئی مالا تباہ و برباد کن، ہلاک کنتے۔ 1 کلدار اگر زکات مال توکا پشکا، آ تئی مالا ہلاک کن۔ لہذا زکات کشگ ٹیمبا مکمل صحیح طریقہ حساب کنگی کہ یک کلدار زکات پش مکپی۔ اگر گیشتر کشے و مسئلہ نہیں، بلے زکات مال توکا پش مکپی۔ ہمیں واسطہ تاریخ ترا یاد کنگی، کوان تاریخ تی سال پورا بی۔ ضرور نہیں کہ درستانی تاریخ رمضان بہ بی، محرم، صفر، ربیع الاول، اے دگہ سال ہم بوت کناں، اے دگہ ماہ ہم بوت کناں۔ تمام ماہ کہ تی سال پورا بو، ہما تاریخ ترا وتی حساب و کتاب کنگی، ٹوٹل جنگی، ہما روچ ریٹ مطابق ٹوٹل کے جا رندا، چاہے رندا دیگا چاہے رندا بدے، بلے حساب ہما روچ کشگی، بلکہ دیگا چاہے کم کم بدے، دیما دیانی بکن، حتیٰ کہ پیسرا ہم تو دات کنے۔ بلے حساب و کتاب ہما روچے، ہما تاریخ ہے کہ تو ہما تاریخ تئی سال پورا بیت۔ پدا اموال زکات اللہ تعالی احسان ہے کہ ہر یک مالی سرا ہم زکات فرض نہ کتا، یہ چیزیں مخصوصی مال کہ استاں آنی سرا زکات فرض کتا، سوریں، چاندی، مال تجارت ہیں۔ کیشی نقدی زر کہ است آہان سرا۔ تو سور و چاندی کہ است آ چاہے استعمال باں یا استعمال نہ باں، زیورات باں یا پلک باں یا، تو آئی سرا زکات ہستیں۔ باقی سور و چاندی چہ علاوہ دیگہ ہر چیزی کہ تو آئی استعمال کنے، استعمال توکا ہیں، آئی زکات پر نہیں۔ انو یک گاڑی ہے تو سوار، چاہے کروڑ یا قیمت بھی گاڑی ہے، بلے آ گاڑی تے استعمال ہے کہ سواری ہے، آئی سرا زکات نہیں۔ تو استعمال چیز سرا زکات نہیں، سوائے سور و چاندی کہ سور و چاندی چاہے استعمال بی بی ہم آئی سرا زکات ہستیں۔ آ استعمال بی یا نہ بی زکات ہستیں۔ سور و چاندی چہ علاوہ دیگہ ہر چیزی کہ ہستیں آ استعمال بی آئی سرا زکات نیستیں۔ اگر استعمال نہیں، چونکہ ہیرا ہستیں، پلاٹینیم ہستیں، یہ چیزانی اگاں زیورات یکی استعمال آئیں تو آئی سرا زکات نیستیں۔ نو مردم یہ مسوچی عقل توکا کہ پرچہ پلان چیز سرا اللہ تعالی زکات فرض کتا، پلان چیز سرا اللہ زکات چیا فرض نہ کتا۔ تو یہ اللہ تعالی حکم ہے، اللہ تعالی ہر چیز سرا زکات فرض کن، کن، نہ کن، نہ کن۔ عبادت ہمیں چیز گوشاں کہ یک چیز حکم اللہ تعالی ترا داتا، آئی سرا عمل بکن۔ ہر چیز اللہ منع کتا، آئی چی بے بچ۔ و ترا کہ ہستی اعتراض کنگے اجازت نیست کہ پرچہ اللہ تعالی پلان چیز حلال کتا، پلان چیز حرام کتا، پرچہ پلان چیز جائز ہیں، پرچہ پلان چیز ناجائز ہیں، پرچہ پلان چیز سرا زکات است و پرچہ پلان چیز سرا زکات نیست ہیں۔ تو ترا اے چیز اعتراض کنگے گنجائش نیست ہیں۔ نو اللہ تعالی مرضی، اللہ تعالی کجام مال سرا زکات فرض کن، کجام سرا نہ کنتے، یہ اللہ مرضی۔ تو سور و چاندی کہ استیں آگاں استعمال آئیں ہم آئی سرا زکات فرض ہیں۔ باقی سور و چاندی چہ علاوہ دیگہ مالی کہ استیں آگاں استعمال توکا ہیں تو آیا استعمال واسطہ زرتا تو آئی سرا زکات فرض نہ بی۔ و سیمی چیز کہ استیں آ مال تجارت ہیں۔ مال تجارت ہما چیزا گوشاں کہ آ تو تجارت نیتا بہا زرتا۔ یک چیز تو بہا نیتا زرتا، چونکہ دکانی سامان ہے کہ دکانی کشتا چیز بہا کنگا ہیں۔ اشا چہ علاوہ دگہ یک چیزی آئی بہائے نیتا زرت، یک پلاٹی زمینی زرتی بہائے نیتا کہ دیما قیمتی گیشتر بی تو ما بہائی کئیں، یا سائیکل و گاڑی زرتی بہائے نیتا کہ قیمتی زیادہ بی ما وتی سائیکل آئی گاڑی بہا کئیں، یا دگہ انچی چیزی آئی بہائے نیتا زرت، ہر چیزی کہ آ بہائے نیتا زریت، اے زرگ ٹیمبا آئی نیت بہائے گیں تو آ مال تجارت گوشگ بی تو آئی سرا زکات فرض بی۔ بشرطے کہ آئی قیمت 52 تولہ چاندی قیمت برابر آئی چی گیشتر بی بی۔ تو ہر چیزے مال تجارت ہیں، مال تجارت ہمائیں کہ بہا زرگ ٹیمبا آئی نیت زکات بی بی۔ یک مردم یک جاگہے زو پلاٹے کہ ما ادا لوگی بندیں وتی رہائش اختیار کئیں، نیت کہ ہستیں بہائے نہیں، وتی استعمال ہے کہ گڑا اے پلاٹ سرا، اے زمین سرا اگاں زکات پر نے، پرچہ کہ آئی نیت وتی استعمال بوتا، بہائے نیت نہ زرتگی۔ حتیٰ کہ اگاں رندا آئی نیت چینج بی، تبدیل بی، کہ ما ایشی استعمال نہ کیں، بہا کنی ہم آئی زکات پر نہ بی۔ شرط ہمیشی کہ ہما بہا کن، بہا زرگ ٹیمبا تئی نیت بہائے بی بی، گڑا آئی زکات پر بیت۔ نوں کہ سال پورا بوت، ترا اے ٹوٹل کشگی انت۔ پدا اشیں کہ ریٹ ہما مارکیٹ ءِ ہما روچا کہ تو زکات کشے، ہما روچے مارکیٹ ءِ ریٹ ترا چارگی انت۔ سوری بھی، چاندی، مال تجارت بھی۔ اے نہ کہ تو یک پلاٹے زرتا لکھ کلدارا و انو کہ استیں تو زکاتانی دیگ آئے سال، 2 سال، 3 سال پورا ہی آئیا، نو آئی قیمت کہ استیں 5 لکھ ہیں، تو تو گوشے کہ من لکھ کلدار زکات دیں، اے وڑ نہیں۔ بلکہ انو آئی قیمت چنچکیں، مرچیگیں روچا کہ سال پورا بوتا، آئی قیمت چنچکیں۔ تو ہمے قیمت مطابق اگاں 5 لکھ ہیں، اگاں 10 لکھ ہیں، تو ہمے حسابا آئی زکات ترا کشگ و دیگی ہیں۔ آ زورگ ءِ ٹیم ءِ قیمت چارگی نہیں۔ پہ زکات کہ کشے تو وام، ظاہر مردم وام ہم پر بیت۔ وام پدا دو قسم ءَ گم، تئی وام مردماں پراں، تو مردماں وام داتا یا سامان داتا، مردماں تئی وام پراں۔ تو اے وامانی ہم زکات ترا دیگی انت۔ انو کہ تو حساب کنگا، زکاتا کشگا ئے، اگاں ترا یقین انت کہ اے مال کہ مردماں پر انت، وام مردمانی سرا منا دینتی، تو اشانی زکاتا انو بکش بدے گوں۔ اگرچہ انو دیگ واجب نہیں تئی سرا، ہما روچا کہ ترا رساں، ہما روچا ترا اشانی زکات دیگی۔ بلے بہتر ہمیش انت کہ ترا یقین انت کہ مال ترا رساں، انو کشگا نئے، بکش و بدے گوں۔ وھدے کہ اے مال اگاں ترا 3 سالا، 4 سالا، 10 سالا بعد اگاں ترا اے وام رستاں، تو اشانی زکات نہ داتگاں، گڑا اے سجہیں سالانی زکات ترا یک جاگہ دیگ لوٹاں۔ یک جاگہ کہ ہستی انچو زکات دیگ مردم گران لگی، تو بہتر ہمشی کہ ہر سال کہ آ زکات کشی تو اے وامانی ہم زکاتا دیا بکنگو۔ اگر نہ داتگنتی تو 5 سال بعد، 6 سال بعد آئی رسن تو پدا یک جاگہ آئی اے سالانی زکات کشگ و دیگ لوٹاں۔ و ہمے وڑا تو ہم وامدار بوت کنے، تو کاروبار توکا ئے، تو وامدار ئے، تو زکات کہ کشے وتی واماں کش الگ کن، یعنی تئی مالیت کہ ہستیں 10 لکھ ایں و ترا 5 لکھ وام پہ، تو وتی 5 لکھ واماں کش، باقی بچے 5 لکھ، تو اے 5 لکھانی زکات بدے۔ واماں کش الگ کن، وامانی کشگا چہ بعد تئی کرا ہرچی بچی، آ نصاب برابر بی، نصابا چہ برز بی، آہانی زکات ترا دیگی ہم۔ پدا وامانی دگہ ہم دو قسم ہستیں۔ یک وامے کہ ہستیں ہما عام نارمل قسم وام کہ مردم، عام مردم وتی دنیاوی عام ضرورتانی واسطہ زورنتی۔ تو اے وام کہ ہستیں آ وتی اصل مالیت توکا چہ ترا کشگی آں، الگ کنگی آں، و باقی ہرچی کہ بچی و آہانی زکات ترا دیگی آں۔ بلے دومی قسم وام کہ ہستیں آ ہما مزنیں وام انت کہ آ ہم بلائیں بلائیں سرمایہ دار وتی پیداواری اخراجاتانی پورا کنگ واسطہ یا وتی فیکٹری و کارخانہانی واسطہ مشینری زورگ واسطہ چہ بینکاں چی زوراں۔ انچو کہ یکے کرا دو سے فیکٹری پیسرا ہستیں، دگہ یک فیکٹری جنگ لوٹی آ روتیں، بینکا چہ 10 کروڑ، 20 کروڑ وام کن، دگہ فیکٹری جے کار یا وام کن وتی فیکٹری و کارخانہ واسطہ مشینری زوری یا بلڈنگ بندیں۔ تو اے وامانی توکا اے چارگی کہ اے وام کہ سرمایہ دار زوری تے اے وام زراں چی چی زوری پدا؟ ہما چیزاں زوری کہ آ قابل زکات اَنت یا ہما چیزاں زوری کہ آ ناقابل زکات اَنت؟ اگر ہما چیزاں زوری کہ آ ناقابل زکات اَنت تو اے قرض آئی مالیت ءَ چہ کشگ نہ باں۔ و ہما قرض، ہما چیزاں کہ آ زوری آ قابل زکات اَنت تو آ قرض آئی مالیت ءَ چہ کشگ باں۔ یعنی یک مردمے قرض زوری روتے وتی فیکٹری کارخانے واسطہ مشینری زوری، گاڑی زوری، تو مشینری و گاڑی کہ ہستاں، اشانی سرا زکات نیست۔ نو اے چیز، اے زر کہ ہستیں، آئی مالیت ءَ چہ کشگ نہ باں۔ پرچہ کہ اشانی سرا زکات ویسے فرض نہیں، مشینری سرا، گاڑیانی سرا، کارخانہ یا کارخانہ بلڈنگ کہ ہستیں، آہانی سرا زکات فرض نہیں، یہ ناقابل زکات ہم۔ تو اے وڑیں چیز جگہ زوری، اے وڑیں جاگہ خرچ کن، تو اے وام آئی مالیت ءَ چہ کشگ نہ باں۔ تو ایشانی اگاں اے مال زراں بکشے، تو اے بلائیں بلائیں سرمایہ دار وت پدا مستحق زکات جوڑ بوں۔ اشانی وام سرمایہ دارانی اگاں تو بکشے، اے وت پدا مستحق زکات جوڑ بوں۔ نو اگاں انچیں چیز ہوتے قابل زکات ہیں تو آئی ملکیت آ چی کشگی، پرچہ کہ ویسے بھی آئی ملکیت آتکا، چونکہ یک آرتے فیکٹری یا گلہ زورتا، گلہ سرا زکات ہستیں، یا یہ دیگہ خام مالی انچیں ہستیں کہ پیداواری مقاصد واسطہ زرتگی و کارخانہ بنگائیں و بنی تو پیداوار تیار بیا بہائے کاں انچیں چیزاں، یا گدے فیکٹری آئی واسطہ پکی وغیرہ زرتگی، آرتگی آئی واسطہ گلہ زرتگی یا دگہ چیزی، انچیں چیزاں کہ آنی سرا زکات فرض ہیں۔ تو آئی کہ یہ قرض زرتاں زرتی، یہ گلہ زو گلہ آتکیں، دو گلہ ویسے پدا آئی ملکیت توکا آتکاں، یہ قابل زکات ہیں۔ تو نو اشی توکا ہمیں چیز چارگی کہ آ چیز زوری قابل زکات ہیں یا ناقابل زکات ہیں۔ اگر ناقابل زکات ہیں تو آ قرض آئی ملکیت کشگ نہ بی، اگر قابل زکات ہیں تو آ قرض آئی ملکیت کشگ بیت۔ پدا کہ اسیں زکات، یہ زکات کشگ مسئلہ ہیں، زکات کشگی ہیں۔ دومی چیز زکات ادا کنگ ہیں، دیگ ہیں۔ اللہ تعالی فرمائے، "وآتوا الزکاة، اقیموا الصلاة وآتوا الزکاة"، نماز قائم بدارے و زکات بدیت۔ حضرت مفتی اعظم مفتی شفیع عثمانی رحمۃ اللہ علیہ فرمائنی، اللہ تعالی گوشگائیں زکات بدیت، اے نہ گوشگائیں کہ زکات بکشے۔ مرچی کہ ایسے مردم زکات کشاں، بلے اے چیز پرواہ نہ کنن کہ زکات کیا دیگ بوگانی۔ زکات کشاں، انچی مردمانی حوالہ کنن کہ آ بارے کجا خرچی کن، ہچ تحقیق نہ کن۔ آئی نچاری کہ بارے اے مردماں کہ من دیگانا تی مستحق زکات یا مستحق زکات نہیں۔ وھدے کہ آ مردم مستحق زکات نہیں نہ تو اے زکات دیت، اے زکات ادا نہ بی۔ تو زکات، اللہ تعالی زکات بدے، مطلب اش کہ تو زکات مستحق کا شواز بکن کہ زکات مستحقی ہمائی بدے۔ اے انچو پہ دیم شانک دیگی نہیں ترا۔ ارے کہ منا زکات بدے تو دیے تو نزانے کہ بارے شی ملکیت چی است چی نہیں، بلکہ آ وت مالدار ہیں۔ تو زکات دیگی مطلب اش کہ زکات مستحق ترا شواز کنگی کہ کے زکات مستحق کی، کے زکات مستحق نہیں۔ اے نہیں کہ انچو کشی و مردمانی حوالے کہ موضوع منی زکات ہم پلانی برو بار کن، بس ما وتی زکات کشتا اللہ تعالی ادا کن۔ اے لاپرواہی، بلکہ زکات تو کشگائے تو ہمیں کوشش کرتے انچو مال کہ من دیگانا منی مال ادا بی بی، منی زکات در بیتیں۔ چونکہ زکات مال ہم من دیگانا ہم و زکات ہم ادا نہ بوگان، گڑا فائدہ چی؟ تو بعض وقت کوشش کہ من وتی سیاد و وارثانی بدیں، بلے اے نچاری کہ منی سیاد، منی وارث مستحق زکات یا مستحق زکات نہیں۔ حالانکہ وتی سیاد و وارثان دیا گیشتر ثواب ہیں کہ ڈبل ثواب ہیں۔ صلہ رحمی ہم ثواب تر رسی، صدقہ ہم ثواب تر رسی۔ بلے ترا اے تحقیق کنگی کہ واقعی مستحق زکات ہیں، مستحق زکات نہیں۔ بعض وقت گوشی کہ چورا و جنوزام زکاتاں، چورا و جنوزام ہم بدے۔ تو چورا و جنوزام ہم زکات مصرف نہ۔ زکات مستحق ہمائیں کہ آ غریبی بہ بی، مسکینی بہ بی، آئی کرا انچو مال مہ بی کہ آ نصاب برابرا بیتی، یعنی 52 تولہ چاندی قیمت برابرا آئی ملکیت مال مہ بی، چوڑیں۔ کہ سور بی، چاندی بی، کیش بی، یا ضرورتا چی زیادہ سامان با، انچو مال آئی کرا مہ بی، آ غریبی بہ بی۔ نوں بازیں چورا و جنوزام انچیں ہستن کہ آ وت مالدار ہیں، آنی کرا وت مال ہستیں، نصابا چی گیشتر آنی کرا مال ہست، سور ہستیں آنی کرا، زر ہستیں آنی کرا۔ تو نوں گوشے کہ اے چونکہ جنوزام مردم زکاتاں نہ دیں تو اے وڑا زکات ادا نہ بی۔ یا چورے مردم دیں نی، آ چورا بلکہ وتی پت نیمگا چی ہمینچو مال رستا کہ آ وت مالدار ہیں۔ تو اے وڑیں چورا و اے وڑیں جنوزاماں زکات دیگا چی زکات ادا نہ بی۔ زکات مستحق ہمائیں کہ آئی کرا نصاب برابرا مال مہ بی، نصابا چی کمتر بہ بی، چاہے چورے بی، جنوزامے بی یا دگہ مردمے بی۔ ہمیں وڑا کہ اسیں دو رشتہ انچیں ہستن کہ آ رشتہ ہم زکات دات نہ کنے، چاہے آ مستحق زکات بہ بہ ہم تو دات نہ کنے۔ یکے ولادت رشتہ ہیں، تئی چک و اولاد و نماسگ کہ ترا چی پیداک بوتگنت، تو آہاں دات نہ کنے۔ ہمیں وڑا تا تئی مات و پت، پیرک و بلک وغیرہ کہ ہستاں، ہما چی کہ تو پیداک بوتگے، آ ہم دات نہ کنے۔ دومی رشتہ کہ ہستیں آ نکاح رشتہ ایں، مرد وتی جنا دات نہ کنتے و جن وتی مردا دات نہ کنتے۔ ہمے وڑا سید و ہاشمی کہ ہستن، سید نبی کریم صلی اللہ علیہ وسلم خاندان آ ہم دات نہ کنے۔ بلکہ اشاں چہ علاوہ دگہ ہر یکے مستحق زکات بوت تو آئی زکات دات کنے۔ و زکات تاریخ بارہ چہ ما شمارا گو کہ زکات تاریخ مردماناں یاد کنگی، کوان تاریخ آئی سال پورا بی۔ تو مردم کہ ہستیں آ رمضان مبارک ماہ زکاتاں کشاں، حالانکہ آ رمضان چہ پیسر آنی سال پورا بی۔ یکے کہ ہستیں محرم الحرام مالدار بوتا، یکے ربیع الاول مالدار بوتا، یکے رجب مالدار بوتا۔ تو ہما تاریخ کہ ترا یاد ایں، رجب یا شعبان یا ربیع الاول یا محرم الحرام، ہما تاریخ کہ ترا یاد ایں، ترا وتی زکات ہما تاریخ ءَ چہ حساب کنگی ایں۔ و تئی واسطہ اے جائز نہیں کہ تو پدا رمضان مبارک بکشے و بدیے۔ پشتا ہرچ ماہے کہ ہستیں، اے ماہانی زکات تئی سرا ہستاں۔ نو بعض علماء واسطہ رمضان مبارک زکات کشاں، آ شو کہ رمضان چونکہ ہر یک فرض یہ ثواب 70 گنا زیادہ کنگ بی، تو زکات ہوں چونکہ فرض ہی، لہذا ما رمضان مبارک ماہ زکات کشی تاکہ منا 70 درجہ ثواب برسی، 70 فرض ادا کنگ ثواب برسی۔ تو یہ نیت ہوا صحیح۔ یکی اگاں رمضان مبارک آئی سال پورا بوگا، وہ شریں گپے۔ اگاں نہ، آ وشی ما وتی رمضان تو کنگ لوٹنت، تو آ درمیان ہمینچو ماہ کیت، آ وتی اگاں سالا چینج کنگ لوٹی، تو آ وتی سالا چینج، ماہ چینج کت کن، وتی تاریخا چینج کت کن۔ ادیں رجب ایں، رجب و شعبان ایں، رمضان دو ماہ پیسر کہ ہستے آئی تاریخ کیت، آئی سال پورا بی۔ تو آ گوشگا ایں کہ من وتی نوں تاریخ ءَ چینج کی رمضان ءَ کنیں تاکہ منا گیشتر ثواب برسی، تو آ اے دو ماہ کہ ہستاں، اے دوئیں ماہانی زکات ءَ بداں۔ آ سالے گا الگ بداں و اے دوئیں ماہانی گا الگ بداں گوں۔ نوں کہ رمضان ءَ سر بو، نوں گڑا پدا ہر سال رمضان ءَ بدنتے۔ اے وڑ نہیں کہ تو اے درمیان ہرچ ماہے گوست آنی زکات ءَ نہ دیئے۔ ہر سال کہ ہست اینچو ماہانی زکات تئی پش کپگا ایں، تو کئے رمضان ءَ زکات دیئے، اے طریقہ غلط انت، آ درمیان زکات ادا نہ بوتگ۔ و اے چیز کہ ہست حدیثات کہ خطرناک ایں کہ زکات مال پش بکپی تو آ تئی مالا تباہ و برباد کن۔ تو دعا بکنے کہ ہرچی بیان بو اللہ تبارک و تعالی مارا و شمارا سرا عمل کنگ توفیق بدنت۔ وآخر دعوانا الحمد للہ رب العالمین۔